اے دو ٹرمپٹ پلیٹاں لگی ہیں، ٹھیک ہے۔ ٹرمپٹ پلیٹاں ایلیاں ہونیاں نے، جیہڑیاں اس نے اندر پلیٹاں لگنیاں، جس طرح اوپروں ویلڈنگ نال لانے، ٹھیک ہے۔ اور انہاں نے اندر تک او پائپ پے ہوئے نا۔ اے اک جیہڑا سٹیپ بنتا سی نا، اے سنگل سائیڈ ہے، یعنی کہ اک سائیڈ پر دو ٹرمپٹ پلیٹاں لگیاں نے۔ اور اس نی شیپ جیہڑی ہے، تکو کس طرح بنتی ہے۔ اے تساں کی ہن میں فائنل لک اس نی دسنے واسطے میں آیا ہاں کہ تکو جس لے تیار ہوسی تے اس لے کیہ جی اس نی لک بننی ہے، ٹھیک ہے۔ باقی اے باکس ہے، اس نے بارے تے میں تساں کی کہہ دسیا نا ٹاپ اپروں۔ اے ہن اس نی دوسری سائیڈ ہے، ٹھیک ہے۔ اے جیہڑا سامنے تساں سیگمنٹ تکن لگے ہن، جیہڑا اس لے تیار کری رہے نے، 11واں سیگمنٹ، اس نے اندر وی جناب بالکل کل جیہڑا وا نا اسے طرح سٹیپ بنسی سریے نا کہ اے جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں نا، انہاں نے اندر تساں تکن لگے ہو کوئی کیبلاں شیبلاں نہیں پئیاں، انہاں نے اندر کیبلاں نہیں پین لگیاں اجے۔ کہ میں تساں کی اس لے وی دسیا سی، اور انہاں نے اندر کیبلاں اس لے پیسن جس لے اے 10ویں سیگمنٹ نیاں ٹرمپٹ پلیٹاں لگیاں نا، اتھوں کیبلاں پیسن، اور اسلام گڑھ سائیڈ پر جیہڑا 10واں سیگمنٹ ہے نا، اس نے اندر جائی کے پیسن، اور فیر انہاں کی کہ مکمل کری کے سٹریسنگ کرسن، یعنی کہ انہاں کی وی، دوواں کی اور انہاں کی۔ اسے طرح فیر اگے جیہڑا 11واں سیگمنٹ سٹارٹ ہوسی، 11ویں سیگمنٹ وچ جناب جیہڑیاں اتھے صبح جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں لگسن، جیہڑا اے اس طرح باکس بنسن نا، ٹھیک ہے، جس لے ٹرمپٹ پلیٹاں فکس ہوسن، تکو تساں کہ اتھوں اس نی مضبوطی جیہڑی ہے، او کتنی زیادہ ودھی گئی ہے۔ یعنی کہ ٹاپ والی سائیڈ اپر پہلے چار کیبلاں ہونیاں سن، او چھ کری چھوڑیاں، مڈل وچوں سٹارٹ کری گھندیاں ہن، اور باٹم ہے جیہڑا، اس نے وچوں وی چار کیبلاں جیہڑیاں ہن، او سٹارٹ ہوئی گئیاں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے موجود ہاں رٹھوعہ ہریام برج پر، اور اے تساں ماڑا ڈے نائٹ ولاگ تکسو۔ بالکل جناب، جس طرح کہ تساں لاسٹ ولاگ تکیا سی، اس وچ دسیا سی کہ گینٹری جیہڑا نا 11ویں سیگمنٹ وچ لئی گئی ہے، اور اس تو بعد جیہڑا اس نا باٹم ہے، اس کی لیول کیتا نے، اور اس نے اندر سریے نا کم جیہڑا نا او کنٹینیو ہے۔ اور اس ویلے وی جناب تقریباً راتاں نے کوئی 11:30 ہوئی گئے، اجے وی جناب کم کنٹینیو ہے۔ اور کل جیہڑا نا انشاءاللہ اس نے اندر کنکریٹ ہوئی جاسی، بالکل جناب 11ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ۔ اور اس لے جناب ٹھنڈ ہے، دیہاڑی تے تساں کی پتہ نا کہ موسم جیہڑا نا او تھوڑا قدرے ہیٹ اپ ہوئی گیا ہوا ہے، لیکن رات جیہڑی ہے نا اجے تک ٹھنڈی ہے، اس وجہ تو میں اپنا بندوبست کری کے آیا ہوا۔ تے باقی ہے کہ جناب اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر، اور تساں کی جناب کمپلیٹ اپڈیٹ دینے آں کہ اس ویلے کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی ورکنگ سائٹ پر اور رٹھوعہ ہریام برج، جس طرح کہ تساں کی پتہ کہ ڈے نائٹ کم ہونا ہوا ہے اور جس لے سیگمنٹ سٹارٹ ہونا نا، تو پھر انہاں نی کوشش ہونی ہے کہ ہن جتنا جلدی ہوئی سکے نا، تو اس کی مکمل کرن۔ ویسے جس لے اس نا ریسٹ ٹائم ہونا وے، ریسٹ ٹائم تو مراد اے ہونا کہ جس لے اس نی پکنے نا جیہڑا ٹائم ہونا نا، اس وچ پھر ہور بے شمار ایکٹیویٹی ہونی ہے۔ کیبلاں جیہڑیاں ہونیاں، انہاں نی کٹنگ ہونی ہے، اس تو بعد جناب پھر بعد جس رزلٹ اچھنا، پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے۔ جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، اس نے تساں دسیا سی کہ اج گینٹری 11ویں سیگمنٹ چ لئی گئی ہے۔ بالکل جناب، سارا سریا جڑا باٹم نا اور سائیڈ وال نا، اے مکمل کیتا ہوا ہے۔ اے تکنے پے نا، اے جڑا بڑا کھڑا سریا نا ہیلا، اے سائیڈ وال جڑا کھڑا کرنے سائیڈاں اپر، ٹھیک ہے۔ باقی اے باٹم نا سریا سارا پیا ہوا ہے، کیونکہ جس طرح تساں پتہ نا، اس نی کٹنگ کرنے نا، پھر ہر چیز جڑی ہے نا، اسی مینشن کری کے رکھنے۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو۔ تکنے پے ہو۔ اے ٹیپاں لگیاں نے، ٹیپاں نے اوپر نمبرنگ وی لگی ہوئی ہونی ہے، تاکہ جس لے او دسنے نا فلاں سائیڈ نال سٹارٹ کرنا، پھر او ساری ترتیب نال سریا جانا۔ ہن دیکھو کتنے ڈفرنٹ ڈفرنٹ شیپس ہیں اتھے۔ لو جناب۔ Hello, how are you? باٹم جڑا وا اس کی لیول کیتا نے اور لیول کری کے نا تو ہن جناب اس نے اندر سریا جڑا وا او سٹارٹ کر چھوڑیا وا۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن جڑا لاسٹ جڑا سی نا 10واں سیگمنٹ، اس نے وچ کیا کیتا سی کہ جڑا اس نی باٹم ہے اس نے اندر وی ٹرمپٹ پلیٹاں لائیاں سن اور اس نے اندر وی جڑا نا کیبلاں لانیاں سٹارٹ کیتیاں سن۔ اور بالکل جناب اسے طرح اے سیگمنٹ جڑا ہوئے نا، اے وی اسے طرح ہی تیار ہوسی۔ اس لے نائٹ وچ جڑا کم ہونا نا پیا، او سارا فائنل ہوسی اور باقی جڑا رہنا کم ہے نا، او صبح ہوسی انشاءاللہ۔ اے آلے سائیڈ وال نے ہونے جڑے میں تساں دسے نا، جڑے کھڑے سریے لانے نے اتھے تک، ٹھیک ہے۔ اے پوری ادھر اس پاسے سائیڈ وال ہونی ہے اور پارلی سائیڈ، اس سائیڈ اپر وی سائیڈ وال ہونی ہے، ٹھیک ہے۔ اے دوواں سائیڈاں پر کھڑے سریے لگ رہے ہیں۔ باقی جڑا نا اس نے اندر اس جگہ پر ٹرمپٹ پلیٹاں لگسن دوواں سائیڈاں پر۔ لاسٹ ٹائم جڑا نا میں تساں کی کمپلیٹ اس نی ڈیٹیل دتی سی کنکریٹ شروع ہونے تو پہلے، اور سیم جناب اوہ سیٹ اپ جڑا تیار ہوسی بالکل انشاءاللہ۔ جی جناب، ہن کیا جا ویو لگی رہیا تساں کی؟ اے بالکل اپوزٹ سائیڈ آئی گیا واں۔ پہلے تساں کی سامنے والی سائیڈ پر ویو کرایا ہوا۔ اور اس جگہ پر ہن تکو ہاں تساں، سٹارٹنگ اس پائپ تکے سن کہ انہاں نی تعداد کتنی زیادہ سی، اور ہن تکو۔ اور اس سیگمنٹ وچ اے تساں کی نظر آئی رہے نا، اے جڑے اگے سیمنٹ لگیا ہوا ہے، کپ لگے ہن، دو پائپ اس سائیڈ اپروں، جڑا انہاں نی گروٹنگ ہوئی ہے، دو جڑے مڈل وچ، اے جڑے لاسٹ اسے سیگمنٹ یعنی کہ سٹارٹ کیتے سن۔ پہلے جڑے نا ہر سیگمنٹ وچ چار پائپ ہونے سن، اے تک لگے ہو اس جگہ پر، دو اس سائیڈ اپر اور دو اس سائیڈ اپر۔ اسے طرح کرنے کرنے یعنی کہ ہن اتھے تک جڑے نا، ٹوٹل اگر اساں حساب لانا تے ٹوٹل جسلے سٹارٹ ہوئے سن، اس لے 64 سن، ٹھیک ہے، 64 پائپ سن ٹوٹل۔ جڑی میں تساں کی پائپاں نی ایک اسپیشل ویڈیو بنائی سی نا، اس نے ساری میں تساں کی کوانٹٹی دسی سی کہ اس نی ٹوٹل کتنی تعداد ہے۔ اور اتھے تک جڑا سامنے تساں مکمل حصہ تکن لگے ہوئے، اے 10 سیگمنٹ ہوئے۔ اور 10 نے وچ تساں حساب لاؤ کہ ہر سیگمنٹ نے اندر چار چار پائپ جڑے نے او بند ہونے رہے نے، اور 40 جڑے نا پائپ او بند ہوئی چکے نے۔ یعنی کہ اس سیگمنٹ وچ ٹوٹل چھ پائپ کلوز ہوئے۔ تے 10 چوکا 40 اور دو اے 42 پائپ یعنی کہ اتھوں کلوز ہوئی چکے نے۔ نہیں تاں جس لے سٹارٹ ہویا سی نا، تے اس لے اساں کی پتہ کہ کتنی زیادہ اتھا جڑی ہے نا تعداد سی انہاں پائپاں نی۔ اور اے جڑے پائپ تساں کی سامنے نظر آئی رہے نے، جڑے ہن رہنے، اے آہستہ آہستہ اسے طرح ہن ہر سیگمنٹ وچ، جس طرح کہ تساں کی پتہ نا ہن جڑا نا چھ جڑے پائپ نا او بند ہوسن ہر سیگمنٹ وچ۔ اس تو تساں اندازہ لائی سکنے ہو کہ جس لے اینڈ جس لے جاسی نا سیگمنٹ، آخری سیگمنٹ نے کول، اس لے بالکل اے سارے پائپ جڑے نا ختم ہوئی جاسن۔ انہاں کی ہر سیگمنٹ وچ نال نال انہاں کی چلانے رہنے، اگے چلانے رہنے، انہاں نے اگے ہور پائپ جوائن کری لینے، پھر اگے ہور پائپ جوائن کری لینے۔ اس طرح اے پائپ جڑے نا کنٹینیو چلنے رہنے۔ تے جس لے اس نا ٹاپ تیار ہوسی نا انشاءاللہ، اس لے جناب تساں کی اس نی ساری کل پتہ چلسی کہ ہن جڑا نا اس نی ٹاپ اپر تھوڑے پائپ رہی گئے۔ 64 چ تساں اندازہ لائی سکنے ہو کہ 42 جڑے نا او پائپ ختم ہوئی گئے نا، مثلاً جنہاں نے اندر کیبلاں پئی گئیاں اور انہاں کیبلاں نی سٹریسنگ بھی ہوئی چکی ہے۔ اے جناب ہن اتھوں بیس نا تکو ویو کیسا لگی رہیا ہے۔ کیونکہ مختلف جیڑا نا او سٹیپ وچ لگنا وا سریا اور پورا بیڈ بننا وا۔ اس طرح پہلے جیڑا نا ایک بیس بنانے نے، پھر مڑی کے اس تو اوپر، پھر اس تو اوپر سائیڈاں جیڑیاں نا، تساں کی پتہ نا اس نی شیپ جیڑی ہے تھوڑی ڈفرنٹ ہونی ہے، سلوپ ٹائپ ہونی ہے ادھروں وی اور اس سائیڈ اپروں وی۔ اور اس نے اجے جیڑا نا جس لے سریا اس نا مکمل ہوئی جاسی، پھر اس تو بعد صبح جیڑا وے نا اس نے اوپر ٹرمپٹ پلیٹاں لاسن اور ٹرمپٹ پلیٹاں لائی کے جناب جیڑیاں باٹم آلیاں جیڑیاں کیبلاں نا، او وی جناب اگے لے کے چلسن۔ اور لاسٹ جیڑا سیگمنٹ تیار کیتا سی نا، اس نے اے تساں کی اندازہ شاید تھوڑا جہا ہوئی جاوے، اے تکو، اے تکنے پیو، اے جیڑا باکس بنایا سی، اس باکس نا میں پتہ نہیں تساں کی مقصد دسیا سی کہ اگر خدا نخواستہ اگر کوئی ضرورت پینی ہے اس نے اندر اچھنے واسطے، ٹھیک ہے، کیونکہ اندر تے پورا باکس بننا پیا، تے اس نے اندر اچھنے سے اے جناب ایک ہور رکھیا سی بیس آلی سائیڈ اپر، اس نے اندر بندہ آئی سکنا ہے۔ اور سائیڈاں پر جیڑیاں ٹرمپٹ پلیٹاں لگیاں سن، اس نی لک وی جناب سامنے تساں تکن لگے ہو۔ اور اے جیڑیاں ٹرمپٹ پلیٹاں نا، انہاں نے اندر کیبلاں جیڑیاں نا، او اینڈ اچ پیسن، ٹھیک ہے۔ اچھا، ہن جلنے آں تساں کی بن آلی سائیڈ پر لے کے۔ جی جناب، ہن تساں بیس آلی سائیڈ اپر ویو تکنے پے ہو۔ اور اے جس طرح کہ تساں کی میں ٹاپ آلی سائیڈ وی دسیا نا، اے جیڑی سامنے آلی سائیڈ ہے نا، اس کی تھوڑی جی ہائٹ رکھنے ہیں۔ اوپر جیڑے بندے بیٹھے سن، او جناب ایکٹیو ہوئی گئے نا ہن۔ ہن جیڑا نا سریا اپرلی سائیڈ اپر اچھنا شروع ہوئی گیا وا۔ میں کہا تھوڑا سیف زون وچ آئی جائیے نا، اے تک اے سیف زون ہے۔ اے تکو جناب، ہن ویو تکو اتھوں۔ تکو ہاں جناب، کتنا زبردست ہال تیار ہویا ہوا ہے، کتنا خوبصورت۔ تکنے پیو، اے سارے جناب اینڈ اپروں لئی کے نا، اینڈ اپروں لئی کے۔ اور اس جگہ تک، بلکہ اس جگہ تک، اے 10 سیگمنٹ ہیں، ٹھیک ہے، اے سیگمنٹ۔ اے جیڑی شٹرنگ لگی ہے نا، اے 10ویں سیگمنٹ دے اندر لگی ہوئی ہے۔ اور اے چھت وی جیڑا تساں کی پتہ نا، جے اسی چلاسن جس لے اے کنکریٹ مکمل ہوئی جاسی، ٹھیک ہے۔ اور ادھر تساں تکن لگے ہو، او جتھا لائٹ لگی ہے نا، اتھا تک 10 سیگمنٹ ہیں۔ ون بائی ون ہن سریا اپروں آئی رہیا ہوا ہے۔ جی جناب، جس وجہ تو میں سپیشل تساں کی دسنے واسطے آیا نا، بنی سائیڈ پر، اے سامنے تساں تکن لگے ہو، اے دو ٹرمپٹ پلیٹاں لگی ہیں، ٹھیک ہے۔ ٹرمپٹ پلیٹاں ایلیاں ہونیاں نے، جیڑیاں اس نے اندر پلیٹاں لگنیاں، جس طرح اوپروں ویلڈنگ نال لانے، ٹھیک ہے۔ اور انہاں نے اندر تک او پائپ پے ہوئے نا۔ اے ایک جیڑا سٹیپ بنتا سی نا، اے سنگل سائیڈ ہے، یعنی کہ ایک سائیڈ پر دو ٹرمپٹ پلیٹاں لگیاں نے۔ اور اس نی شیپ جیڑی ہے، تکو کس طرح بنتی ہے۔ اے جس لے سیگمنٹ جس لے سٹارٹ ہویا سی نا اے، تے جس لے باٹم نا سریا مکمل ہویا سی اور کنکریٹ سٹارٹ ہونی سی نا، شاید جنہاں بندیاں او ولاگ تکیا ہوئے انہاں کی پتہ ہوسی، اس لے میں انہاں کی دسیا سی کہ جناب جیڑا باٹم ہے نا، اس نے اندر وی ہن کیبلاں پینیاں سٹارٹ ہوئی گیاں نے۔ اور اے تساں کی ہن میں فائنل لک اس نی دسنے واسطے میں آیا ہاں کہ تکو جس لے تیار ہوسی تے اس لے کیہہ جی اس نی لک بننی ہے، ٹھیک ہے۔ باقی اے باکس ہے، اس نے بارے تے میں تساں کی کہہ دسیا نا ٹاپ اپروں۔ اے ہن اس نی دوسری سائیڈ ہے، ٹھیک ہے۔ دو ٹرمپٹ پلیٹاں اس سائیڈ پر، دو اس سائیڈ پر، یعنی کہ ہن چار کیبلاں جیڑیاں نا، او لگے کرسن ہر سیگمنٹ نی باٹم وچ۔ اے جیڑا سامنے تساں سیگمنٹ تکن لگے ہن، جیڑا اس لے تیار کری رہے ہن، 11واں سیگمنٹ، اس نے اندر وی جناب بالکل کل جیڑا وا نا اسے طرح سٹیپ بنسی سریے نا، اور اس نے اندر جس طرح ادھر لگی نا دو ٹرمپٹ پلیٹاں، اسے طرح دو اس سائیڈ پر لگسن اور دو اس سائیڈ، یعنی کہ چار ٹرمپٹ پلیٹاں اس جگہ پر لگسن، ٹھیک ہے۔ اور اس تو بعد پھر نال تساں کی میں دسنا جلاں کہ اے جیڑیاں ٹرمپٹ پلیٹاں نا، انہاں نے اندر تساں تکن لگے ہو کوئی کیبلاں شیبلاں نہیں پئیاں، انہاں نے اندر کیبلاں نہیں پین لگیاں اجے، کہ میں تساں کی اس لے وی دسیا سی۔ اور انہاں نے اندر کیبلاں اس لے پیسن جس لے اے برج مکمل ہوئی جاسی، یعنی کہ آپس وچ جس لے جڑی جاسن نا، اس لے انہاں نے اندر کیبلاں پیسن۔ اور اے جیڑا وا 10واں سیگمنٹ ہے، اے 10ویں سیگمنٹ نیاں ٹرمپٹ پلیٹاں لگیاں نا، اتھوں کیبلاں پیسن۔ اور اسلام گڑھ سائیڈ پر جیڑا 10واں سیگمنٹ ہے نا، اس نے اندر جائی کے پیسن اور فیر انہاں کی کہ مکمل کری کے سٹریسنگ کرسن، یعنی کہ انہاں کی وی، دوواں کی اور انہاں کی۔ اسے طرح فیر اگے جیڑا 11واں سیگمنٹ سٹارٹ ہوسی، 11ویں سیگمنٹ وچ جناب جیڑیاں اتھے صبح جیڑیاں ٹرمپٹ پلیٹاں لگسن، جیڑا اے اس طرح آلے باکس بنسن نا، ٹھیک ہے، جس لے ٹرمپٹ پلیٹاں فکس ہوسن، او فیر جیڑا ادھر نا جیڑا سیگمنٹ ہن تیار ہوسی نا، 11ویں سیگمنٹ، اس نے اندر جیڑیاں کیبلاں ن، او اس لے پیسن، یعنی کہ جس لے مکمل ہو جاسی، اس لے انہاں نے اندر کیبلاں پیسن۔ اے میں تساں کی اس لے وی ڈیٹیل دتی سی اور اج وی ڈیٹیل دینے آں، اور تکو تساں کہ اتھوں اس نی مضبوطی جیڑی ہے، او کتنی زیادہ ودھی گئی ہے۔ یعنی کہ ٹاپ والی سائیڈ اپر پہلے چار کیبلاں ہونیاں سن، او چھ کری چھوڑیاں، مڈل وچوں سٹارٹ کری گھندیاں ہن، اور باٹم ہے جیڑا، اس نے وچوں وی چار کیبلاں جیڑیاں ہن، او سٹارٹ ہوئی گئیاں ہن ہر سیگمنٹ نی باٹم وچوں۔ اور انہاں نے اندر وی کیبلاں پیسن اور فیر انہاں نی وی سٹریسنگ ہوسی۔ اور جس لے انشاءاللہ او سٹیپ آیا تے انشاءاللہ تساں کی اس لے وی دساں۔ اور اس لے میں جناب تساں کی اے ساری ڈیٹیل دتی ہے۔ اور ٹی بریک ہوئی گئی ہے۔ ٹی جناب کیاں کہ ہن تقریباً راتاں نے کوئی 12 بجنے آلے ہن۔ تے ظاہری گل ہے، چاہ پینے ہن بندے سردی تے تاں چلن، کیاں کہ اتھے ٹھنڈ جیڑی ہے نا بہت زیادہ ہے۔ دیہاڑی تاں موسم ہور ہونا، لیکن راتی جیڑا نا بہت زیادہ ٹھنڈ ہونی ہے۔ باقی جناب، اے ساری صورتحال تساں تکی ہے اس لے نی کہ کس طرح جناب اے کم ہوئی رہیا ہے اور کس طرح جناب اس نا بیس نا جالا بننا، فیر مڑی کے اس تو اوپر، فیر اس تو اوپر۔ اور اے جیڑا اس نی تساں کی پتہ ہی ہے نا، اس نی لینتھ کتنی ہے، اے جناب 5 میٹر ہی تیار ہوئی رہیا ہے، ٹھیک ہے۔ اے اگے جتنے سیگمنٹ کنٹینیو رہسن نا، سارے 5، 5 میٹر نے ہوسن۔ سٹارٹنگ جیڑی تساں کی پتہ ہی ہے نا، جیڑا 4 میٹر تو ہویا سی، فیر 4.5 میٹر اور فیر مڑی کے 5 میٹر پر ہوئے۔ اے جناب ساری ڈیٹیل سی اتھے نی، اور میں تساں کی اتھا نی کہ دسیا وی ہے کہ جناب، اس نا جے سٹارٹ ہے صبح انشاءاللہ اس نے اپر بالکل جناب ٹرمپٹ پلیٹاں لگسن اور فیر اس تو بعد انشاءاللہ کنکریٹ ہوسی، تو او انشاءاللہ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں۔ اے تساں تکن لگے ہو نا، اندر آلی سائیڈ اپر جیڑی شٹرنگ لگنی ہے، اے بنے آلی سائیڈ اپروں جیڑا نا، اتھوں شٹرنگ کھولی چھوڑی ہے، یعنی کہ اس کی آزاد کری چھوڑیا ہوا ہے، لیکن اس کی اجے اگے نہیں چلایا، کیونکہ اے جیڑی ہونی ہے نا، سائیڈ وال نی جیڑی ہونی ہے شٹرنگ، اے جیڑی ہے، اے کنیکٹ ہے چھتاں نے نال۔ جس لے اس نے اندر کنکریٹ پئی جاسی نا کل، جس لے مکمل ہوئی جاسی، فیر اس نی سائیڈ والاں جیڑیاں نا، او وی اس نے بالکل جالا مکمل ہوئی جاسی۔ جس لے فیر اس نا جیڑا چھت ہے نا، اس کی چلاسن اگے، تساں پتہ ہے نا، اگے جیڑا او چن کپیاں نی مدد نال چلانے ہن، او جیڑا اگے چلنا جاسی، نال نال اس نی جیڑی شٹرنگ، اس سائیڈ نی وی شٹرنگ اور اس سائیڈ نی وی شٹرنگ جیڑی ہے نا، اے آہستہ آہستہ اس نے اگے بالکل آٹومیٹکلی اتھے اینڈ تک لگی جاسی۔ فیر انہاں نے اگے جیڑا نا سٹاپر لاسن، اس سائیڈ اپر سٹاپر لگسی اور اس سائیڈ اپر سٹاپر لگسی تاکہ کنکریٹ باہر نہ جائے۔ ٹھیک ہے، سٹاپر میں بلکہ اتھے کدھرے میں تکے وی ہن، اگے کوئی شیٹاں بنتی ہیں سن، بلکہ او باٹم نیاں بنتی ہیں۔ ٹھیک ہے، اے جیڑا حصہ بنن لگیا نا، اے اس نے باٹم نے اگے جیڑا سٹاپر لگنا نا، او میں بلکہ تساں کی دسی وی چھوڑنا وا۔ ایہہ جا سیم لائک جیڑا نا، اس نے سائیڈ وال نے اگے وی لگنا وا۔ اے تکنے اس کی سٹاپر آخنے۔ ٹھیک ہے۔ ایہہ جے سٹاپر جیڑے نا، اے باٹم وچ وی لگنے نے، ٹھیک ہے، اگوں کنکریٹ کی روکنے واسطے۔ تکو اس نے کٹنگ کس طرح بالکل مخصوص انداز وچ کیتی ہوئی ہے، تاکہ سریے جیڑے نے اس نے اندروں ون بائی ون جیڑے باہر رہون۔ اسے طرح اے جیڑے نا لگسن اگے باٹم نے وقتی، اور فیر مڑی کے ایہہ فیر اے تاں اس طرح لمبائی چ لگنے نا، فیر مڑی کے انہاں کی کھڑیاں کری کے تے جیڑا نا سائیڈ وال جیڑی جس لے بھرنے نا، اس لے وی ایہہ جے سٹاپر لگنے نے۔ اور فیر جناب کنکریٹ جیڑی ہے نا، او مکمل ہوئی جانی ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ پہلے ترے سیگمنٹ وچ کنکریٹ ہونی سی، یعنی کہ باٹم نی کنکریٹ جیڑی ہے نا، او سیپریٹ ہونی سی، سائیڈ وال نی سیپریٹ ہونی سی اور چھت نی سیپریٹ ہونی سی۔ لیکن ہن تساں کی پتہ نا کہ ہن اس نا جیڑا وایا نا، اے کٹی نہ جانا ہے۔ اس وجہ تو ہن اس نی کنکریٹ سائیڈ وال نی اور ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا، او سیم ٹائم وچ ہونی ہے، یعنی کہ ایک سنگل کنکریٹ ہی ہوسی، ٹھیک ہے۔ کل انشاءاللہ جس لے مکمل ہوئی جاسی، سائیڈ وال جیڑا نا اس نی لوہے نا کم مکمل ہویا ہوسی، مڑی کے چھتا کی اگے چکسن، چھت جسلے اس نے لیول اپر لگا جاسی، کینٹیلیور نے بالکل اتھے اینڈ تک، ٹھیک ہے۔ تے مڑی کے جناب کیا کرسن، فیر اے اوپر ٹاپ اپر ایہہ جا سریے نا جالا جیڑا نا، او بننا سٹارٹ ہوئی جاسی، اور فیر جسلے اس کی مکمل کری کے اس نے اگے پائپ شائپ کنیکٹ کری کے اگے بالکل اینڈ اپر، تے فیر مڑی کے اسی کنکریٹ کرسن، اور جناب فیر 11واں سیگمنٹ مکمل ہوئی جاسی۔ کیسی لگی تساں کی یہ ساری ڈیٹیل؟ لازمی تساں بانا ہوئے۔ اور ٹاپ والی سائیڈ اپر تساں سارا ویو دسیا ہوا ہے، اور بیس والی سائیڈ اپروں وی۔ تے اے سی جناب اس لے تک نی اپڈیٹ۔ انشاءاللہ اسے کی کنٹینیو کرساں مارننگ وچ، اور تساں کی اس نے جناب شارٹ جا دساں کہ جس لے اس نا فائنل لک ہوئی گئی، اور اس تو بعد انشاءاللہ کنکریٹ پروسیس ہوسی جس لے، او وی انشاءاللہ تساں کی اسے ولاگ نے اندر کوشش کرساں کہ اس نے اندر دساں۔ جی جناب، نائٹ نی ساری صورتحال تساں کی دسی ہے، کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ کس طرح جناب باٹم تیار ہوئی رہیا ہے اور لاسٹ باٹم جڑا کس طرح تیار ہویا سی۔ ٹاپ اپروں جناب پائپاں نی ساری صورتحال تساں کی دسی ہے اور اے سی جناب اس لے نی نائٹ نی اپڈیٹ۔ انشاءاللہ جڑی کل ڈے نی اپڈیٹ ہوسی نا، او وی اسے نال اٹیچ کرساں اور تساں کی ساری صورتحال دساں جس لے اس نی فائنل لک بنی گئی او وی، اور اس تو بعد جناب کنکریٹ پروسیس وی۔ تے ہن جناب راتیں نے ولاگ چوں مکی اجازت۔ جی جناب، ویلکم آخنا تساں کی نیکسٹ ڈے چ، اور راتی تساں کی جڑا نا کمپلیٹ انفارمیشن اسی دتی سی، اور ہن جناب اگین آئی گئے ہاں، اور سیکنڈ ٹائم ہے، لیکن اجے تک جڑا کنکریٹ سٹارٹ نہیں ہوئی، اور جڑا سریے نا کم ہے نا جناب، وہ کنٹینیو ہے۔ تکن لگے ہو کہ جناب بڑا زبردست جا ویو، اور سائیڈ آلے سریے جڑے تساں راتی دسے سن نا، وہ جناب بالکل فائنل کری چھوڑے۔ اور اچھا ہن جناب تساں کی لے کے جلنے آں بیس اچ، تاں تساں کی بنوں ویو کرانے آں کہ کیا کم ہویا۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو کہ راتی جس طرح میں تساں کی دسیا سی نا، جڑا کمپلیٹ ہویا بیڈ ہے، بالکل جناب اس طرح اے سارا جڑا باٹم ہے نا، اس کی فائنل کر چھوڑیا ہوا ہے، اور کیبلاں جڑیاں نا جناب، انہاں نے پائپ وغیرہ بھی پائی چھوڑے نے، اور تکن لگے ہو تساں کمپلیٹ جڑا نا اس کی بالکل کر چھوڑیا ہوا ہے۔ اور اجے بھی جڑا نا کچھ کم رہنا ہوا ویلڈنگ وغیرہ نا، وہ لگے ن کرن، اور کنکریٹ جڑی ہے نا، وہ تھوڑا لیٹ نائٹ ہی ہوسی، کیونکہ شام پئی جاسی تقریباً جڑا نا کنکریٹ جڑا نا دسنے واسطے تساں کی دوبارہ پھر مکی اچھنا پیسی۔ ویسے جڑا نا اس لے تکن لگے ہو تساں جڑا بھی ہے نا سارا اس نا کم جڑا اس نا فائنل کرن لگے ہوئے نے، اور سیم وہ سٹرکچر بنتا ہوا جڑا راتی میں تساں کی دسیا سی۔ اور اج انشاءاللہ باٹم جڑی کنکریٹ ہے نا، وہ شام تک جڑی ہے نا، وہ متوقع ہے، اور انشاءاللہ تساں کی کمپلیٹ جڑا نا اپڈیٹ دیساں۔ جی جناب، فائنلی کل نائٹ کی ولاگ سٹارٹ کیتا سی اور اج جڑا نا سیکنڈ نائٹ ہوئی گئی ہے بالکل جناب، اور کنکریٹ جڑی ہے نا وہ سٹارٹ ہوئی گئی ہے۔ سو تکن لگے ہو ویو، بالکل جناب، 11واں سیگمنٹ ہے جڑا، اس نے باٹم نی کنکریٹ جڑی ہے نا وہ سٹارٹ ہوئی چکی ہے۔ اور اے تساں کمپلیٹ جناب ولاگ تکیا ہوا ہے کہ میرپور سائیڈ پر جناب کل تساں کی، کل نائٹ وچ جناب اے ولاگ سٹارٹ کیتا سی اور تساں کی ساری اپڈیٹ دتی سی کس طرح جناب اس نا کم ہوئی رہیا ہوا ہے اور کی اج جناب اس نا فائنل ویو ہوسی، وہ بھی تساں کی دسیا سی دیہاڑی۔ اور اس لے جناب تساں تکن لگے ہو کہ نیرا پئی گیا ہوا ہے اور کنکریٹ جڑی ہے نا اس نی 11ویں سیگمنٹ نی جڑی باٹم ہے اس کی کمپلیٹ کر چھوڑسن اور پھر انشاءاللہ نیکسٹ ڈے چ جڑا نا او اسی مکمل اے سارا جڑا اس نا ٹاپ ہے اور پھر مڑی کا جناب جڑا ٹاپ نی کنکریٹ ہوسی تے میرپور سائیڈ پر انشاءاللہ 11 سیگمنٹ جڑے نا او مکمل ہوئی جاسن۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور تساں کنکریٹ کیاں کہ لیٹ سی، اس وجہ تو جڑا نا میں سوچا کہ کنکریٹ بھی ہوئی جاوے تو پھر تساں کی جناب ایک کمپلیٹ اپڈیٹ دیساں اج نے ولاگ وچ۔ اور تساں تکن لگے ہو جناب کہ کنکریٹ الحمدللہ سٹارٹ ہوئی گئی ہے اور انشاءاللہ اسی اج جڑا نا باٹم مکمل کر چھوڑسن اور پھر جسلے کل اچھسن نا تو پھر جناب اس نا چھت جڑا ہے وہ اس کی اگے چکسن، جس طرح تساں کی راتی جڑا میں ساری ڈیٹیل دسی سی کہ نیکسٹ اگوں کیا جناب بنسی۔ تے اسے نال ہن مکی اجازت دیو، معذرت کہ ولاگ جڑا نا اج نا بھی کافی بڑا ہوئی گیا ہوا ہے اور اگر میں اینڈنگ کیتی تاں اور مزید بڑا ہوئی جاسی۔ تے انشاءاللہ نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوسی وہ تساں نال لازمی شیئر کرساں۔ فی الحال جناب اج تساں تکیا ہوا ہے کہ جناب کس طرح باٹم اس طرح مکمل تیار ہونا ہوا ہے اور راتی جناب تساں کی میں کمپلیٹ ڈیٹیل دتی سی کہ کیا جناب اس نا مقصد ہے اور کس طرح جناب اس نا سٹرکچر بنی رہیا ہوا ہے۔ اور فی الحال تساں تکن لگے ہو جناب کہ اس نا جڑا کنکریٹ پروسیس ہے وہ پورے زور و شور نال جاری ہے۔ اور جیسی جناب مکمل ہوسی اور اس تو بعد جناب پھر ظاہری گل ہے ہن تاں رات کافی ہوئی گئی ہے، پھر اسی سٹے دیسن اور صبح تک جڑا نا یہ ڈرائی ہوئی جاسی نا، تاں پھر مڑی کے جناب چھت جڑا وا وہ چن کپیاں نی مدد نال لگیا کرسن اور پھر انشاءاللہ سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ انشاءاللہ سیم ٹائم وچ ہوسی۔ رٹھوعہ ہریام برج نی اس اپڈیٹ تو مکی اجازت دیو۔ اللہ سوہنے نے حوالے۔